Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام عند حديركم ملع علم زلهم سمعتنا سلام ناخذكم يخونا زي مايكروفون ميدياين مايكروفون ميديا حدش زخونكم كعامن قاعدنا مسخهم نولنا ناي كل شيء عمد مسدي نايز فيت سب ناكل كونكم كتقصلوا سبسكرايب زي كوركم سبسكرايب كبروا لايكن شيرن غيركم نخصموا وون بخبر نعدمكم سمعتنا باركس زي قبلنا سمعتي جنرال تحدث بتعامي صبغ وسان وسين له تعملتنا ايت صبغ وسان نسمعكم منها مسرعيه ميديا ستيدي ابزي غروبتي يو تيدي على محتت غير نيرو مس جنرال تحدث مالتيو بتعم بزح سبون تخاتلوا اي بمحارنيا سلازخونه فتو تمصلاتم يمزكاتلو تمصلاتنا نمن تخنفالا خنباتاتن كني بقى توادو كل شيء انتريكم ناي تግራይ نيشتي ነገር ام مጨረሻ እንድትሰማع መጀመሪያ ጽሑፍዋ ናይ ትግራይ ተመልከትያ እንደዛ አክል ጽልይ ተነዚሕኩም ዘሎ ንሱ ይዘርየካ ግን በጣም ብዙ ሕሰብ ናርጋና መይትን 50 ሺህ ዝኸውን ሰብ ክሻህ ዝርይዎ ኣሎ ሓፂር ግዜ ውሽጢ እንታይ በጽቡቅ ገይሩን ስለ ዝሓተቶ እዩ ጀነራል ታደሰ በጣም ከማይን ከማይክሮፎን ሚዲያን አራያ بتعم صبغ وسان وسينل توسان انت ايو تا بمحارنيا زتزارب نسمعيامو كاود حرام محارنيا زي سمعو عامه نغركم ايه قال يون بدم غيرنا نزارب لينا مجمريا اتا مسرئيه ميديا زغبرا خيدكم بملء خيدكم نخطريو ان يعدمكم جن اتا تملكت نبلا توانا نتبي نز تيديون بدم بغيرو اسميرو يحاتيتو نسوون بدم بغيرو بتنا خم تفلطو جنرال تادسه تزاريبو ولو تا محارنيا نسمعيا كاود حاره قطتا بتغرينيا قامه خنتركم اينا سمعتي በዚህ አሁን በህወሓት በኩል እየተካሄደ ያለውን ነገር በተመለከተ የጊዜያዊ አስተዳደሩ አቋም ምንድነው? አቋም ጊዜያዊ አስተዳደር ስትል የኔ አቋም ማለት ነው። ካቢኔው እሺ ያንተ አቋም ያቋም ነው ያለው ምክንያቱም ፋንክሽናል አይደለም ካቢኔው አሁን ነው የድርጅት አቋም አለ። እንግዲህ አብዛኛው የህወሓት አባል ነው። የህወሓት አባል የተለያየ እንዳለው አካለው ግን በአመዛኙ ግን ፓርቲ ወስኖታል። ስለዚህ ፓርቲ ዲሲፕሊን አለ። ያንዳንዱ ከፓርቲው ውሳኔ ሲንክች የሚል አይደለም። እሺ ያንተ አቋም ኦኬ የራሴ አቋም ነው። የራሴ አቋም ካልክ እኔ በግሌ አላምንበትም ባን ያለው አሁን አቋም ወስታ ከመጀመሪያው ቢደረግ ብንግባባ ጥሩ ነበር። ግን አሁን ካለንበት ደርሼ ትክክል ነው የሚል ነገር የለኝም። ስለዚህ ፕሮሰስ እየሄደ ነው። ያ ፕሮሰስ የኔ ፕሮሰስ አይደለም። እኔ ፓርቲ አባል አይደለም። በፓርቲ አባል ዛውትን ምጠረነፍ አይደለም። ስለዚህ የኔ አቋም ምንድነው በተቻለ መጠን የትኛው ይበዛል ቢቃወሙ ቢደግፈው የሚል አይደለም። ግን በፐርሰንት በቁጥር አይደለም ማስላት የምፈልገው። ስለዚህ ይሄን ግምት ውስጥ አስገብቼ ነው እንትን ያደረጋሉት ስህተት ነው። ሁለተኛ ማሰብ ያስፈልጋል። ከዚህ شاهز زلو قرتيك خطرقم لكم سي سمعتي جنرال تادس انتا يزبل تيدين تا يزحبت زلو هذه ودو هو حتى يزقبر زلو يلو هاتي توس ودو هو حتى زقبر زلو ياو هزبي مس هزبي زرار بلو مس خادراتات وسانتات غيرو ايو كل نجر الناس عراي يزلو هز زقبر زلو مصراين زقبر زلو وسانتات كم غزياو ممحدارك انت ايخو متحاسبو يلو هاتي تو كم جزياو من محدار ديهاتلن ناي قلين تخوي نمبر اتهم مسانا زلو زوزحو ناي ودب هوحات ماخلاو كوميتي ابالاتيوم اتهم ابالات كعام ياو اتبو ودب هوحات زوسونو يوم زوسونو هذا جزي تزراري بوملو تماياي تمل بهل ناي درجت ناي ودب هوحات خم درجت يماياي تقولو يكاراخرولو يوسنوو اتو ابلاج ادم هابون زحالفن وسانه يجي تدقف فتخام صلاخم ስለዚህ ከዛረብ እንድሕር ኮይነ እታ ናይ ባዕለይ ርእይቶ እየ ክዛረብ ዝኽእል እታ ናይ ባዕለይ ርእይቶ ከዓመ ህዝቡን ጠጠው ኢሎም ተዝሓስብሉ እየ ዝብል ምክንያቱም ፈላልዩና እዩ ንሕና ብቁፅሪ መን እዩ ዝበዝሕ ዝድግፍ ዘሎ ያው ናይ ደጋፊ ብዙሕ የብለይን ትደጋፊ ዘለዎ ያው ናይ ውድብ እዩ ንኸይብል ደሊ እዩ ብፐርሰንት ብቁፅሪ ኣይኮነን ከብሎ ዝኽእል ዋላ ሓደ ሰብ እውን ተኾነ እንድሕር ዝቃወሙ ኮይኑ እቱ ዝቃወም ዘሎ ንኽንሕጉስ ኩሉ ሰብ كفيلو تزراربلو زستخاخل انت خوينتو ناي غزياو ممحدار وون تستخاخيلو انت زقصليه زبل إليو زلو نقصلمو كاود حاره كعم 50 ناغوركو خطرغملو يه توانا عباي زبلا اخشا هذه اي تزاربكو وان زلخون مخنياتم سلازي تزاربا مالتيو تاصبقت وسانه ناي تا جنرال تادسه بونت باي الرايا ابي احمد كفيلو نابخي 5 حدر منم ترطر يبلي منم ترطر يبلي جنرال تادس بزتزاربات نايت مالح انتقال ابي احمد النابخي نجيتاچو ردا النابخي كلهم تمصلاتنا نتقصل حرر دب ناولو كم زوعلو 5 حدرو عغرغر كفطريو وغخلا عليو بي
عفار خباب زلخ مصي قلمل الناول يوم تسفنا حزو قنيم جن إتهزت زاربا جن بتعام صبغيو ناول كيكون كود جن ك نا أتوم جن تسفا زقرصيو نو أول ناس عزوصيو ونحن بزرع جنرال تادس خم تازب لازل تقصيلو ناس عزوصيو كافتو عقرقريه قلمل يزبها النجر كم زي مصيو ونياتهم شعين عن ريو إلوتو من كيلو وانتزاري من يريو شجر كبريو بزي من شجر الناس سلطان شجر كبريو إلو تزاريو بتبلغ إلو مسحاته تو من كيلو تمال مس بي بي سي مس ريبورتر غازيت عم بزغور على محتد شعين عن ريو إلو نير بتعم صبغ ملسي مليسو مناتهم كم زين غورينا إذا نخن قوتينا سنخن نقلينا قال ملز بحال أي تزارمن قلنا نودع يوني جنرال تادس سمعته وانا نتبي نسمعيا نصنع تفلقن سيستم لو نوية كالتالي عن القواعي مالك بكربيتو تطرطال سوسا يادرقال يوصنا لعنديس بريزدنت يمرتعال اوكي كذا فاينالي يبريزدنت اوفيس مياز مقبات يدورات يقولوا عندنا بزي مكتار مقاعدة تعلبنا عدلهم على عدل بيريزا على اسكبا له وزاتهم باللقل باينو قلت هذا بعرست ياو إن هزونا قصلكوا يزلهو هذا خزاربان نقرب يزله جن انت عايز بالزله هذه ودو واحد زجور زله انت عايز جا كايد زله زولني تاوانا تحت توزله تدي إن دارجنا حد ساعات فرقان دارجنا بثلاث ساعات بيلي يتزاري ونقدي حسر بيلي لازم سألكم زله إلو مسحاته ياو يكف يوسن كعم كالد مسكال مزملكت خالق عم يكف يوسن كل نجار يوسن زله بدهريو وتم تماريسهم زنورو توكلت هزب عامة تسويعهم كموزيهم نساتهم ونكوسن إيام نكاود حارة نفط أنا زلخ وبيروح عامة كموزو خاطو إيام بد إليو أبعي تطويل زلخ استي نقص الله بتعمي صبغتي نبأنا بس إحنا هنا سمعتي. نجار اللنيم لازم ما تركوا نجار اللنيم ثاني كفلقوا دفلقوا يربط أنا كنت تكلنا بيه مركاكا منامن ميبال كني لم جاس لكن ما كنا بيهذا كل هذا اللي ميبل من سلالة إيش يعني عند political ثاني يقلي يرافي عند زمان له بعركست هذه تزاري والله كن بدم غير خطر ياون تهدي خطي حتى أيو أنت عايز بزلله تا بيرو كل نجار مسودو بيرو دجن بيرو مسيام كاتو إيام أنا جن عتيام زدلي يجوروه بزيز اللي على سلق نجار شجر نجار زفتر نجار يلن هي سلام أو خين دجن كن هذه زين هيكم إلى ترى خايبة تجاوبته زوج كل نجار جن يبلين مهنياتهم أتو سر حذله تخكل جيل سلي أمن نايجل يزارب زلهم بير جزي أو ممحدار زله كلون مساي يكون النائب علي الزارب زلخو بعليك عامة مسيم زدلو يقوروه بيرو أمكركو يخوليهم أنا قلت طويلة مع نتزق زلو بريزيدنت اندهر تماريسو كمورسو يوم يلو يزول زلو مس اندهر تماريسو نعبل نرخا خويلنا تجوابتنا قل ملينا زقورو نقر يبلين زدلو يكون يقوروه صبو نقر يكونن إلي يزعمن إليو تزاريبو زنه نقد صلو سمعتي بدن بقير كاس تسريا يلو حتى يسني نسمعيو ይሄ ፕሮሰስ በመቀጠሉ ምክንያት ይመጣል ብለህ የምታስበው ነገር አንዱን ጠቅሰህልኛል የህዝቡ ፖለቲካል ኮሚኒቲውን ኢሊቱን ህብረተሰቡን ከፋፍሎታል የሚል ነው ሌላ ይመጣል ብለህ የምትሰጋው ጣጣ አለ በኋላ ማነሳቸው ነገሮች አሉ ኦፍ ኮርስ ግን ከወዲሁ ከተነሳ አይቀር ምንድነው የምትሰጋው ምን ይከተላል እንግዲህ ሁለት ነገር ነው ሌላ እኛ በእኛ ውስጥ ያለው መከፋፈል በትግራይ ውስጥ ያለው ለዚህ የፖለቲካው ኮሚኒቲ ጋር የመከፋፈል ነገር ነው የመጀመሪያው ትክክል አይደለም ከፋፍሎናል የምለው በሌላ በኩል ደግሞ ፕሮባብሊ ኢንተርቬንሽንም ሊኖር ይችላል በፌደራል በኩልም ማለት ነው አንድ ፌደራል ኢንተርቪን ሊያደርግ የሚችልበት የሚመስለኝ አቋቁም ያለው መንግስት ብሏል በጣም ሳድ የሆነ ነገር ነው የሁለት ስምምነት ቢኖር ጥሩ ነው ግን አቋቁም ያለው ብሏል ማለት أنا ركب زجورو نجار يبلين تد هنساعن ياو تبيروجن كركوي حول اليوم إلكاها بزي بمسوجن زي بمقصالو زي ما حدا قال لي كخت أمر نجار دلو إلو هاتي تو تدي
ጀነራል ታደሰ ዓመት ዝብል ዘሎ ያው ሓደ ኣና እውን ፈላሊና ማለት እዩ ፈላሊየና ኣሎ ይኸፋፍለና ኣሎ ንሰናሃቶም ውሳነ ብኻልኣይ ደረጃ ዓመ እቱ ፌደራል መንግስቲ መጽዩ ጣልቃ ከኣቱ ይኽእል እዩ ጣልቃ እንታይ ዝበሃል ትግርኛ ሰማዕተይ ኣብ ማእኸል ከኣቱ ይኽእል እዩ ኢሉ እዩ ሓቲ ዝምልስ ዘሎ ታደሰ ወረደ ጣልቃ እቶ ንዓድሕነኒ ኢልካ ፀዊዕኻ ክትፅውዕ ደ ሓሳብ ኣለካ ኢሉ ሓቲትዎ ቴዲ ጀነራል ታደሰ ዓም ዝመለስ ኣሎ እስቲ ንስኻ ዓም ክንሰምዓ በአምሓርኛ ብበዓል ብልሳኑ እውን እናሰማዕኻ እንትኸውን ተሎ ይስብቕ ምክንያቱም ንምንቲ ተኣማኒነት እውን ዝህልዎ ብቃሉ ስለ ዘሎ ማለት እዩ እስቲ ንስማዕ እዩ መርጫለሁ ብሏል ፕሬዚደንት ብሏል ከዛ መንግስት አፈረሳችሁ ወዘተ የሚል ነገር ሊኖር ይችል ይሆናል መንግስት እንዳይፈርስ ምናምን የሚል አለ አይደል ትግራይ ሌላ ክልል አይደለችም ትግራይ ናት ስለዚህ እኔ የካቅም በላይ ይሆናል ወዘተ ብዬ ስለዚህ ምጋብዘው ነገር የለም በጭራሽ እሱ ጥያቄ ቀርቦልሃል እሱን ላነሳብህ ነበር ከአዲስ አበባ በኩል ሁኔታው ከቁጥጥር ውጪ እንደሆነ ገልጸህ የኃይል ጣልቃ ገብነት ግብዣ እንድታቀርብ የቀረበለት ጥያቄ አለ هذه وانا خيم لتانا يحصر እናበልኩ ዝኣትወልኩም ዘለኹ ሰማዕተይ እንታይ ዝብል ዘሎ ጀነራል ታደሰ ትግራይ ከም ካሊ ህዝብ ቁም ነገር ይዛረብ ዘሎ እውነት ንመዘራ ቁም ነገር ይዛረብ ዘሎ ህዚ ንስኻ እንታይ ሽግር ክፍጠር ኢልካ ተሓስብ ፀውዕ ኢኻ ዲኻ ኸኒቶም ፌደራል መንግስቲ ኢሉ ሓቲትዎ ክትፅውዕ ዲኻ ምስ በሎ ንሱ ትግራይ ከም ካሊ ይኽልል ኣይኮነትን ትግራይ ዝደልየቶ ክትገብር ትኽእል እያ ዝበዝሑ ዘሸነፍዎ ክገብሩ ይኽእሉ እዮም ንዓው ንዑለይ ኣድሕኑኒ ስልጣነይ ሓግዙኒ መፂኹም ውረሩን ትግራይ ኢለ ዝዛረቦ ነገር የብለይን ኢለሉ ብጣዕሚ ካፍተን ተዛረባን ዓበይቲ እዚአን እየን እንተኾን ንዓባይ ግን ያው እናተዛረብና ኢለሉ ብቻ ክንከይድ ኢና ሕፅር እናበልና ስለንመፅእ ማለት እዩ ግን ኣነ ዝፅውዖ ሰራዊት ግን የለን ንዑ ድሕኑኒ ዝብል ተስተውሱ እንትኮይንኩም ጌታቸው خوص انت دالون تلو خادم انت دالون تلو الفيدرال منغستي هزون انت خونه يصوعوا يوم ግን الفيدرال منغستي صاركانم يخون نغيتاچوم يخون مسي خاد حننا نعا دوب ناي ኤርትራን ናይ ትግራይን ሓዞ ኢሎም ዘንሱ መስኻ ምስ ኣበዮም ተሓረኸ ዓመ እቱ ዝተሾመ ግዝያው መምሕዳር ከፍርሱዎ ሆይሎም ይመጸለው ከኣስሩና ኹድ ናይብለሎ መሲኻ ኣድሕነና ኢሎም ፀውዖም ነይሮም ኣነ ከም ዝመሰለ ነገር ኣይገብርን ኣይፅውዕን እየ ንትግራይ መሲኻ ንስልጣነይ ክብል ወሪርካ ኣድሕነን ኢለ ዝፅውዖ ነገር የብለይን ፌደራል መንግስቱ ብባዕሉ ግን ዝገብሮ ክህሉ ይኽእል እዩ ዝብል ዘሎ ክህሉ ይኽእል እውን ኣይፈተኹላን ማንም ፈቅደሉ ይብሉን ክብል ዝግብኦ ነይሩ ግን ክህሉ ይኽእል ኣነ ግን ዝፈልጦ ነገር የብለይን ምክንያቱም መንግስቲ ጣይሸ እየ እቲ መንግስቲ ክቅፅል ኣለዎ ኢሉ ዝገብሮ ሓደጋ ክመጽእ ይኽእል እዩ ዝብል ዘሎ እስቲ ነወዳእዮ ና ብደንብ ገይሮ ኣስሚሩ ስለ ዝሓቶ ዘሎ ብጣዕሚ ጠቃሚት ስለ ዝኾነ እዛ ከባቢ እዚኣ ቴዲ ብጣዕሚ ኣጥቢቑ እዩ ዝሓቶ ዘሎ እሞ ንስማዕ እያ ማቅረብ እንደሚቻል አቃለ የቀረበልኝ የለም አላቀርብም ኦኬ እሺ እዚኹም ነስለ ሓተታ ዋና ብመስሚር ዋዝኒዮ ናይ ንዕድሕኑኒ ኢንተርቪን ግበሩ ወይ መፂኹም ንኣይ ከባሩን ይመፁ ስለ ዘለው ስልጣን ቢሮ ይሕዝዎ ስለ ዘለው ኢልካ ምቕራብ ምሕታት ይከኣል እዩ ኣነ ግን ዝሓቶ ነገር የብለይን ክንመፀልካ ኢሎምሉ እውን ብፌደራል መንግስቲ ዝተዛረቡን ነገር የለን ኣነ እውን እቱ ኩሉ ነገር ዝኸይድ ዘሎ ፕሮሲጀር ብቱ ናይ ውድብ ገይሩ ዝኸይድ ዘሎ ኩሉ ተወዲኡ ዝምረጽ ፕሬዚደንቶም መሪጾም ናብ ደጀን ቢሮ ናብቲ ናተይ ቢሮ እንተመፅኦም እውን ወፂኽ ኸይድ እምበር ንዑድሕንኒ ዝብሎ ነገር የብለይን መፂና ክነድሕነካ ዝተባሃለ ክሽሓዝ እውን ዝፈልጦ ነገር የብለይን ቁርፅ ዝበለት ግን ንዑድሕንኒ ዝብል ነገር የብለይን ኣብኡ ጠጠው ኢለ ግን ንዑ ንረኻኸብ ኢልና እናተጨባበጥኩ ችርስ እናበልና እነህልፎ ነገር የለን እዩ ዝብል ዘሎ ያው ችርስ ገለ መለዋላ እንተ ዘይወስኸሉ እውን ግን እውነት ንምዝራብ ዝበለፀ መኽበሮ እምበር እንዲ ጀነራል ታደሰ ዘሕስሮ ይነበረን በቃ ወዲኻ ንህዝቢ ዝመረጾ መፅዩ ህዝቢ ዝዓመ ኩሉ ተሳቲፍሉ ካድረ ተሳቲፍሉ ወረዳታት ዞናት ተኸፋፊለን ተመያይጠናሉ ዝተወሰነ ነገር እዩ ኣነ እውን ንዚ ህዝቢ እዚ እዚ መሰል እዚ ንኽረክብ እየ ዝተቃለስኩ ካብ ወጣትነት ጀሚረ ክሻዕ ሕዚ እውን
نمعناي ناي قل لي سلطان قبل عم تقراي شجر كفتر يدليون مو يهولا يغنخوت سلطاني يلو تزلق بتعامي متعاملوني جنرال تادسه ግን ዋላ ትዝሙነ ይወዝን ወሩን ሳቶም አይወጽን ክብልየ ከማንም ዝገብሮ ነገር የብሌን አውዚ ዝፍጠር ህማዕ ነገር እንተልዩ ትራጀዲ እንተተፈጢሩ ሐላፊነት ዝወስዱ ንሳቶም እዮም ገለመልና ተባልካ ዝዝረብ ዝነበረ ህዚ ግን ተላሳሊሳ ተቀየራ ያዘላ ተቀይሩ በቃ ምንም ነገር ዝመጸን ተመጸውን ከዝወጸሉ ነገር የብሌን ኢሎዩና ተባለውን ብቶም ቃሉ ሀውቱ በመሐርኛም በትግርኛም እና ተዘረበ ነር እዩ ንሱውን ኣብ ፍላይቶም ክልተ ሚድያታት ፀውዑ ካብ ቴሌቪዥን ትግራይ ካብ ድምጽ ወያነ እንተይ ፀውዐ ኣፍተኻለይት መዓልት ዝሂብዎ ዝነበረ ብጣዕሚ ብዝተፈለየ ኩነት ውሳኑ ኣስተኻኺለሎ ጀነራል ታደሰ እዙይ ተዓብይ ነጥቢ ዝፍጠር ሕማቅ ነገር የለን ኣድሕኑን ኢለ ዝፀውዖ ማንም የለን ኢሉ ወሲነሎ ጀነራል ታደሰ ሰማዕተይ እዙይ እናዋልኩም በኣርከስ ንህዘው እዚ ኣኽለኒ ሰፊሕ ነዊሕን እዩ ኣፍቱ ናይ ቴዲ ቻናል ከይድኩም ርእይዎ بتعم بزح سبي زري أزلم حرينا نتبلو بتعم تعجزت جاركم كعم خت انت تعجزت انت اللي كوم خوي يمبر ياكم تفلتوات الزربة كستاي مستاينا تفعلنا وحي جزاس لزود تدي من نقارص أي زرمر جزي انت اللي كوم كيدكم كتري وتقوليهم زي نالكم هذه أو زي أهلا دهان وعال دهان دارو جاو